पुलिस और आवाम तरतीब पेशकश उबैद ताहिर। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। प्रोग्राम आप सुन रहे हैं पुलिस और आवाम, और मैं हूं आपका मेज़बान उबैद ताहिर। आपका मेरा साथ रहेगा रात 9 बजे तक, और पुलिस ऑफिसर से आपकी मुलाकात होगी इंशाल्लाह आपसे थोड़ी देर में। सामीन, आज के प्रोग्राम में मेरे साथ जो ऑफिसर्स हैं जो तशरीफ़ रखते हैं टेलीफोन लाइन पर 3 ऑफिसर्स होंगे मुख्तलिफ इदारों के, और उनमें से पहले जिन ऑफिसर से मेरी बात हो रही है होगी इंशाल्लाह, उन दोनों का ताल्लुक़ है जनरल डायरेक्टरेट ऑफ पब्लिक सिक्योरिटी इस्टेब्लिशमेंट एंड अथॉरिटी से, और ये हैं कैप्टन हसन राशिद नईमी, जो कि स्टडीज़ इंफॉर्मेशन ब्रांच के ऑफिसर हैं, और स्पेशली जो सिक्योरिटी की कंपनीज़ हैं कतर में काम करती हैं उनको देखते हैं। और उनके अलावा मेरे साथ दूसरे मेहमान हैं लेफ्टिनेंट अब्दुल हादी गालिब नासिर दोसरी, और ये इसी डिपार्टमेंट में जो जितने भी इवेंट्स होते हैं उन इवेंट्स को मैनेज करते हैं, और उसके लिए जो ज़रूरी कागजात वगैरह हैं और ज़रूरी चीज़ें हैं वो देखते हैं। तो मैं इन दोनों का इस्तकबाल करूँगा आपके आज के इस प्रोग्राम में, और फिर उनसे गुफ्तगू का सिलसिला शुरू होगा। يسعدني أن أرحب بسيادة النقيب حسن راشد النعيمي من إدارة أمن المنشآت والهيئات بوزارة الداخلية القطرية. مرحبا سيادة النقيب. مرحبا اخوي عبيد، الله يحييك، وانا سعيد بصدقتكم لي واوجه شكري الى قناتكم الكريمه، كما اوجه تحيه الى مستمعيكم الكرام المقيمين في قطر. يا مرحبا بك سيادة النقيب، وفي مستمعينا الحين يعني ما يقدرون يشوفونك لكن يسمعونك عبر اللايف على الفيسبوك في صفحتنا أيضا. مرحبا بك. كما يسعدني أن نرحب بسيادة الملازم عبد الهادي غالب ناصر الدوسري من إدارة من الهيئات والمنشآت وتحديدا قسم الفعاليات. مرحبا سيادة الملازم. مرحبا أخوي عبيد، مساك الله بالخير أنت والأخوان في الاستديو والنقيب حسن وجميع المستمعين. يا مرحبا بكم، نورتوا الإذاعة ونورتوا اسماعنا. يا مرحبا. سيادة النقيب، لو بدأت معك كونك أنت من القسم اللي هي يعني قسم خاص للشركات الأمنية، نأتي على هذا القسم اختصاصاتها، لكن قبل ذلك ودي أن نتكلم عن هذه الإدارة بصفة عامة، إدارة أمن المنشآت والهيئات. ما هي هذه الإدارة وما هي اختصاصات وأقسام هذه الإدارة؟ ان شاء الله. بس حابب انول بس انا اسمي النقيب حسن راشد الربيعي مش النعيم. اسمح لي هو كما هو المكتوب عندي من علاقة العامة. تمام ما في مشكله. تمام. يا مرحبا والكل في خير. نعم. امن المنشآت والهيئات هي احدى ادارات العامه الداخليه. نعم. مهمتها هي تامين وحمايه المؤسسات والهيئات والمرافق المختلفه اللي تقع في ذات اختصاصها. نعم. تكون اهميه الاداره هذه في ان
كبيره بتامين الحقوق الواسع. مهم. محليا عندنا اشخاص ماديين ومعنويين مواطنين كانوا او مقيمين، مهم. ودوليه من خلال توفير التامين والحمايه اللازمه لمقار بعثات دبلوماسيه والقنصليه ومنازل السفراء، مهم. مؤسسات المصالح الاجنبيه، مدارس الاجنبيه والمراكز الثقافيه. مهم. مهم. بشكل عام. نعم. میرا جو ان سے جو پہلا سوال تھا کیپٹن حسن راشد الربعی سے، وہ یہ تھا کہ آپ اپنے ادارے کے بارے میں کچھ ہمیں پہلے بتائیے اور پھر اس کے متعلق مزید ہم بات چیت کریں گے. تو انہوں نے یہ کہا کہ جو پہلی بات یہ ہے کہ ہمارا ادارہ وزارت داخلہ کا ظاہر ہے کہ ایک ادارہ ہے، اور اس کا جو ہدف ہے یا اس کی جو ذمہ داری ہے وہ یہ ہے کہ جتنی بھی جو فیسلٹیز ہیں، جتنی بھی جو اسٹیبلشمنٹس ہیں، ان کو سیکیور کرنا، ان کی حفاظت کرنا. اور خاص جو بات ہے اس ادارے کی وہ یہ ہے کہ یہ ادارہ براہ راست عوام کی سیکیورٹی کے ساتھ منسلک ہے. وہ عوام چاہے وہ قطری شہری ہوں، چاہے وہ یہاں پر رہنے والے افراد ہوں. اور اس کے علاوہ اس ادارے کی ذمہ داری ہے کہ جتنے بھی یہاں پر ڈپلومیٹک جو جیسے کہ جتنی بھی جگہیں ہیں، جیسے ایمبیسیز ہیں یا جیسے دیگر جو کلچرل سینٹرز ہیں، یا جو غیر ملکی اسکولز ہیں، یا دیگر جو غیر ملکی ادارے ہیں، یا سفراء کے گھر ہیں، تو اس طرح کی تمام جو جگہیں ہیں، تنصیبات ہیں، ان کی حفاظت بھی اسی ادارے کے ذمہ ہیں جو کہ بخوبی انجام دے رہے ہیں. نتكلم سيادة النقيب عن أقسام هذه الإدارة أو بالأحرى أهم أقسام الإدارة. ومن اهم الاقسام المتكلمه في ادارتنا قسم امن الهيئات الدبلوماسيه والمصالح الاجنبيه. نعم. هذا يعتبر اكبر قسم عندنا في الاداره. عندك بعد قسم امن الوزارات والهيئات الحكوميه، مهم. في قسم امن المحاكم والنيابه العامه، مهم. في قسم امن الاذاعه والتلفزيون مهم. الفضائيه، مهم. قسم الدعم والاسناد الامني، مهم. عندك قسم امن الملاعب، مهم. وعندك طبعا قسم امن المناسبات والدوريات، واخيرا يعني قسم امن قسم شركات الفنيه الخاصه لنا نعمل فيه بالتحديد. تمام، نتكلم عنها ان شاء الله. میں نے ان سے پوچھا کہ آپ کے ادارے کی جو اہم جو ذیلی شعبے ہیں آپ کے ادارے کے، ان کے بارے میں بتائیے گا. تو انہوں نے کہا کہ سب سے بڑا جو ادارہ ہے ہمارا وہ یہ ہے کہ جتنے بھی سیکیورٹی کے لحاظ سے جو اہم جو ادارے ہیں یا جو جگہیں ہیں، تنصیبات ہیں، تو ان کی حفاظت کرنا اور ان کو ہر طرح سے سیکیور کرنا، اور یہی سب سے بڑا ادارہ ہے. اور اس کے علاوہ جو مختلف وزارتیں ہیں ان کی عمارتوں کی حفاظت، جو کورٹس ہیں، اور جو پراسیکیوٹر جنرل کا آفس ہے، اس کے علاوہ ریڈیو، ٹیلی ویژن، جتنے بھی چینلز ہیں، اور اس کے علاوہ دیگر جو ادارے ہیں انہی کے انڈر جو کام کرنے والے ہیں ان کی مدد. اور ایک بہت بڑا ایک سیکشن ہے جو کہ اسٹیڈیمز کے متعلق ہے، اسٹیڈیم کی سیکیورٹی کے متعلق ہے، اور ایک جو کہ ایونٹس ہوتی ہیں ان میں سیکیورٹی کو فراہم کرتا ہے. اور ایک وہ ذیلی سیکشن ہے کہ جس کے یہ سربراہ ہیں جو کہ جو سیکیورٹی کی کمپنیز ہیں ان کے متعلق جتنی بھی باتیں ہیں وہ ان سے ہم کریں گے کہ کیا کیا چیزیں چاہیے ہوتی ہیں اگر آپ کوئی سیکیورٹی کمپنی کھولنا چاہتے ہیں، اس کے لیے کیا ذمہ داری ہے. سيادة النقيب، أنت ذكرت يعني فيما ذكرت من ضمن الأقسام أمن الملاعب وأمن المناسبات أيضا، والملاعب يعني الحمد لله بدأت تعود الحياة إلى الملاعب. الحمد لله يعني اليوم كان هناك مباراة ودية بين الغرافة والأهلي، ويعني المباراة إن شاء الله راح ترجع. فما هي يعني ناخذها يعني بس مرور الكرام الأشياء الأساسية اللي تتعلق بأمن الملاعب من حيث الجمهور ومن حيث المحافظة على الأمن والنظام والتعاون. مثل ما تفضلت يعني مش يعني من ضمن الافراد العاملين او الضباط العاملين في قسم الملاعب، ولكن مثل ما معروف الملاعب هو وظيفته الاساسيه هو تامين دخول وخروج والاجواء الداخليه للملعب، بحيث يكون في تنظيم للجمهور حتى يشوفون اللعبه حلوه بدون اي مشاكل او بدون اي عقبات تواجههم. تمام ان شاء اللہ. اسٹیڈیمز کی سیکیورٹی کے متعلق میرا ان سے سوال یہ تھا کہ اب الحمدللہ اب جو ہے یہاں پہ میچز بہرحال شروع ہو گئے ہیں. آج بھی دوستانہ میچ یہاں کی لوکل ٹیموں کے درمیان ہو رہا ہے، اور بھی مقابلے ہوں گے، اور 24 تاریخ سے باقاعدہ جو لیگ کے میچز ہیں وہ ہوں گے. تو اسٹیڈیمز کے متعلق ابھی تو اسپیکٹیٹرز یا جو شائقین ہیں وہ نہیں جا سکتے، لیکن بنیادی طور پر انہوں نے بتایا کہ اس کے متعلق جو ہمارا ایک پورا ڈپارٹمنٹ یا ایک سیکشن کام کرتا ہے، ان کی جو بنیادی ذمہ داری ہے کہ لوگ پرامن طریقے سے اسٹیڈیم میں داخل ہوں، وہاں سے باہر نکلیں، اور اس کے علاوہ ساتھ ہی ساتھ یہ بھی کہ ان کو وہ میچ سے لطف اندوز ہوں اور کوئی پریشانی نہ ہو اور کسی طرح کی پرابلم کے بغیر وہ نکل آئیں. اتحول إليك سيادة الملازم عبد الهادي غالب ناصر الدوسري. معي سيادة الملازم؟ موجود معك.
يا مرحبا يا مرحبا بك سيادة الملازم. أنت يعني ترأس قسم أمن المناسبات والفعاليات، وهذه طبعا هذا القسم هو مهم بما أن كلنا نتوق إلى الفعاليات والمناسبات. فحاليا هل مسموح لنا إقامة المناسبات أم ننتظر بعض الشيء؟ صحيح اخوي عبيد، انا طبعا ضابط الدوريات الامنيه في قسم المناسبات. نعم. حد ضباط القسم. نعم. وطبعا في هذا الوقت طبعا كل الفعاليات موقفه، سواء الفعاليات الغنائيه او فعاليات المعارض او غيره. على حسب التوجيهات الاخيره طبعا من الاخوان في وزاره الصحه واداره الازمات. نعم. وان شاء الله باذن الله مثل ما تشوفون في انفراجه في الازمه. نعم. ان شاء الله تكون الايام الجايه ان شاء الله ايام خير ان شاء الله ترجع فيها المناسبات والفعاليات بشكل كامل باذن الله. باذن الله. मेरे साथ जो दूसरे जो मेहमान हैं लेफ्टिनेंट अब्दुल हादी गालिब अद्दौसरी, वो दरअसल जितने भी जो इवेंट्स होते हैं या जितने भी जो हम यहाँ पर कोई भी एक्टिविटी करते हैं तो उस इदारे से हैं, और मैंने उनको कह दिया था कि उस इदारे के हेड हैं, लेकिन उन्होंने बताया कि वो उस इदारे के एक ऑफिसर हैं और जो पेट्रोल पार्टीज़ हैं बहरहाल उसको हेड करते हैं। और उन्होंने बताया कि मेरा सवाल ये था कि आजकल जो माहौल है कोरोना का, तो क्या उसमें इवेंट्स वगैरह, और हम सब ये चाहते हैं कि भाई जलसे हों, इजलास हों, तकारीब हों, तो क्या आजकल उसकी इजाज़त है, कब तक होगी? तो उनका जवाब ये था कि जैसे कि वजारत सेहत और जो यहाँ पर दूसरी जो सुप्रीम कमेटी है क्राइसिस मैनेजमेंट की, उसकी जानिब से जो हिदायत हैं कि आहिस्ता आहिस्ता चीज़ें लौट रही हैं और बतदरीज पाबंदियाँ उठाई जा रही हैं। तो इंशाल्लाह फ़िलहाल तो इवेंट्स हों या एग्जीबिशंस हों या दीगर जो जितनी भी तकरीबात हैं वो रोकी गई हैं गवर्नमेंट की जानिब से, लेकिन बहुत जल्द ज़िंदगी वापस अपनी डगर पे इंशाल्लाह आ जाएगी। طيب سيادة الملازم، يعني حنا نتكلم كأن الوضع طبيعي، لأن إن شاء الله قريبا راح يرجع الوضع طبيعي. فكيفية استخراج التصاريح مثلا لأعراس أو لفعاليات يعني مثلا عيد ميلاد أو من هذا النوع، يعني اللي تتعلق بالأهل والأصدقاء؟ صحيح. أول حاجة طبعا إحنا جميع الفعاليات نطلع لها تراخيص، مثل حفلات الزواج وحفلات أعياد الميلاد والحفلات الخاصة الغنائية، مثلا مثل حفلات الجاليات اللي تصير دائما في المدينة الآسيوية، المدينة العمالية. وبداية الإجراء في التصريح طبعا التوجه لوزارة الثقافة قسم التراخيص، يأخذون من عندهم هناك ترخيص الثقافة والترخيص الفني، ومن بعدها طبعا التوجه بالكتاب اللي موجود معاهم من وزارة الثقافة وكتاب من الشخص المنظم للحفل إلى إدارة أمن المنشآت والهيئات قسم المناسبات فرع التصاريح الأمنية. نعم. ويخرج لهم تصريح طبعا على أساس نشوف المكان اللي هم فيه، استيعاب المكان مثلا 100 شخص 200 شخص، وتوفير طبعا من ضمن المطالب في التصريح اللي هو الامن الخاص، ان كم عدد الامن الخاص اللي يكون موجود على حسب عدد الجمهور. طبعا هذا في تعاون بيننا وبين الاخوان في قسم الشركات الامنيه. واي فعاليه طبعا تصير لازم يكون عليها تصريح، حتى المعارض هي المعارض التجاريه او المعارض الزراعيه او اي معرض إن كان. طبعا هذه التصاريح حتكون عن طريق وزاره الاقتصاد وعن طريق المجلس الوطني للسياحه. طيب मेरा जो सवाल था, और सामिन ये जो जिन ऑफिसर को अभी आप सुन रहे थे अब्दुल हादी गालिब दूसरी को, ये जितने भी इवेंट्स होते हैं ना, चाहे वो यहाँ पे कोई आप शादी की जो है वो तकरीब करना चाह रहे हैं, या कोई बर्थडे सेलिब्रेट करना चाह रहे हैं, या कोई और तकरीब करना चाह रहे हैं किसी भी तरीके की, जैसे कि बहुत सारे म्यूज़िकल कंसर्ट होते रहते हैं या और जो चीज़ें होती हैं, तो इन तमाम के लिए जो इदारा देता है परमिशन, वो यही इदारा है जिसके ऑफिसर की आप आवाज़ सुन रहे हैं, मोहतरम अब्दुल हादी की। और उन्होंने हमें बताया कि चाहे हमारे यहाँ से, मेरे सवाल के जवाब में उन्होंने कहा कि हमारे यहाँ से हर तरह की जो परमिशंस हैं या इजाज़तनामे हैं वो दिए जाते हैं, चाहे वो शादी की तकरीब हो, चाहे वो कोई गाने बजाने की महफ़िल हो, चाहे वो कोई शेर व शायरी की महफ़िल हो, चाहे वो और जो कम्युनिटी इवेंट्स होती हैं वो हों। जैसे कि वहाँ आप देखते हैं लेबर सिटी में बहुत सारे जो प्रोग्राम्स होते थे, तो उसका तरीक़ा यह है कि पहले जो कल्चर मिनिस्ट्री है वहाँ से
اس کی جو اس کا ٹیکنیکل پرمیشن یا پرمٹ لینا پڑے گا، اور اس کے بعد پھر آپ اس ادارے میں آئیں گے اور اس ادارے میں آپ وہاں کے پیپر پیش کریں گے، اور اس کے بعد پھر ان کی جو انسپیکشن ٹیم ہے وہ جائے گی اس جگہ کو، دیکھے گی کہ اس میں کتنے آدمیوں کی گنجائش ہے، اور جتنے آدمی ہیں اس کے حساب سے آپ کو وہاں پہ سیکیورٹی گارڈ چاہیے ہوتے ہیں، چاہے وہ کوئی ایگزیبیشن ہو، چاہے مطلب جیسے کمرشل ایگزیبیشنز ہوتی ہیں یا کسی بھی طریقے کی جو ایونٹس ہیں جن کے لیے آپ کو، اگر وہ کوئی کمرشل کوئی ایونٹ ہے تو اس کا آپ کو کلچر منسٹری سے پہلا پرمٹ نہیں ملے گا، بلکہ آپ کو اس کے لیے وزارت تجارت جانا پڑے گا، اور اس کے علاوہ جو نیشنل کونسل ہے سیاحت کی، وہاں سے آپ کو اس کا پہلے بنیادی پرمٹ لینا پڑے گا، اور اس کے بعد ان کا ادارہ سیکیورٹی کے پوائنٹ آف ویو سے دیکھ کر کے اس کو اجازت دے گا کہ ہاں اس جگہ پر اتنے بندوں کو آنے کی اجازت دی جا سکتی ہے یا نہیں دی جا سکتی. یہ تمام چیزیں ان کی جانب سے دیکھی جاتی ہیں. ننتقل إليك سيادة النقيب حسن راشد الربيعي. الآن يعني الملازم عبد الهادي ذكر أن عدد أفراد الحرس الخاص أنتم تحددون، فالشركات الأمنية تتبع لقسمكم. فأولا سؤالي هو كالآتي، يعني إذا بغيت أنا أفتح شركة أمنية فما المطلوب مني؟ ايوه. بالنسبه للشركات المحدده في ترخيصين، ترخيص شركه امنيه وترخيص رجل امن ووزاره الامن والحارس يعني. بالنسبه للشركه هم في 3 شروط رئيسيه. لازم تكون شركه قطريه 100%. جميع الملاك لازم تكون قطريين. اوكي. وان يكون ملك الشركه من حسني السيره. اوكي. والشرط الثالث ان ما يكون سبق عليهم حكم نهائيا في اي يعني ملاك الشركه عقوبه جنائيه او جريمه من جرائم الموجهه ضد امن الدوله او مخله بالشرف والامانه وكذا. هذه الشروط الاساسيه الثلاثه المطلوبه في تقديم طلب شركه خدمه امنيه خاصه. طبعا هي بتقدم طلب ترخيص من صاحب الشان او من يمثل قانونا. مرخص من خلال نحن اداره المنشات تجي عند قسم الشركات الامنيه فرع التراخيص. نعم. طلبات هي ممكن النموذج يحصلها ممكن على موقع الكتروني او لو يجي عندنا برضه موجوده في الاستقبال، ممكن ياخذ الطلب يعبي النموذج عن المطلوب، بعد ان شاء الله خلال يعني مده قصيره بيحصل صراحه على الترخيص اللازم. هذا بالنسبة للشركة. نعم. نعم. الافراد يعني ما في يعني طلبات كثيره، ان لا يقل عمره عن ما ينقص عن 5 سنه عمره، وان يكون حسن السيره والسلوك، ونفس الشيء بعد ان لا يكون قد سبق الحكم عليه نهائيا بعقوبه الحبس مده 6 اشهر، ولو كان قد رد اليه اعتبار. طبعا حاطين هذا الشرط عشان رجل الامن طبعا لازم يكون شخص مؤتمن، اذا كان سوى عقوبه ورد اعتباره فيها يعني تمام. يعني. تمام. تمام. میرا جو ايوه نشتغل الفحص الطبي والدوره التدريبيه الالزاميه بالنسبه لرجل الامن. اوكي. مو للملاك، هاي رجل الامن الدورة دي. 3 شروط فقط. تمام. اي وما يكون اللي ذكرت. اي حكم نهائي في عقوبه جنائيه او جرائم تخل بالشرف الامانه او امن الدوله. تمام. تمام. میرا جو سوال تھا کیپٹن حسن راشد الربیعی سے وہ یہ تھا کہ اگر کوئی شخص سیکیورٹی کی کمپنی کھولنا چاہے تو اس کے لیے کیا شرائط ہیں، کیا چیزیں آپ مانگتے ہیں؟ تو انہوں نے کہا کہ کمپنی اگر آپ کھولنا چاہتے ہیں تو پہلی شرط یہ ہے کہ کمپنی کے جتنے بھی مالکان ہیں وہ قطری شہری ہوں، یعنی کہ 100% یہ قطری کمپنی ہونی چاہیے. اس کے علاوہ یہ کہ وہ سب کے سب جو ہیں وہ ان کا جو کہتے ہیں نا گڈ کیریکٹر ہو، مطلب یہ ہے کہ کوئی ان کے اوپر کوئی شکایت وغیرہ نہ ہوئی ہو، اچھے چال چلن کے لوگ ہوں، اور ان کے خلاف عدالت سے کبھی کوئی سزا نہ ان کو سنائی گئی ہو، اور کوئی ایسا جرم انہوں نے اس کا ارتکاب نہ کیا ہو کہ جس سے ان کی شخصیت مجروح ہوتی ہے. تو یہ 3 بنیادی شرطیں ہیں. اور اس کے علاوہ اگر کوئی سیکیورٹی کے شعبے میں کام کرنا چاہتا ہے، سیکیورٹی گارڈ یا اس طرح کا کوئی بھی جو سیکیورٹی سے ریلیٹڈ کوئی کام ہے، تو اس کے لیے یہ ہے کہ کم سے کم 18 سال کی عمر ہو، چال چلن کا ٹھیک ہو، اور کبھی قید 6 مہینے سے زیادہ قید نہ رہا ہو، اور اگر اس کے خلاف کوئی عدالتی ایسا حکم نہ جاری کیا گیا ہو کہ جس میں بھلے سے بعد میں
یہ کہہ دیا گیا ہو کہ نہیں بھائی ان کے یہ اس میں شامل نہیں تھے یا ان کی غلطی کم تھی وغیرہ وغیرہ، کیونکہ ان کا کہنا یہ ہے کہ اگر جو سیکیورٹی کے شعبے میں کام کرنے والے لوگ ہیں وہ خود قابل اعتبار نہ ہوئے تو پھر ان پر دوسرے کیسے اعتبار کریں گے. اس کے علاوہ یہ کہ ان کا میڈیکل ٹیسٹ ہوگا اور پھر جو ٹریننگ کورس ہے وہ ان کو مکمل کرنا ہوگا. یہ تمام کی تمام چیزیں ہیں. تدریب افراد الامن سیادة النقیب، هل انتم تشرفون عليه ولا شركة خاصة؟ لا طبعا التدريب هو شركه خاصه. مهم. احب اقول لك بس ان احنا الترخيص عندنا 6 انشطه امنيه احنا نرخص لها. مهم. على راسهم لخدمه اعمال الحراسه اللي هم الحراس المنتفي في المولات والى اخره يعني. مهم. في عندنا اعمال حراسه هي خدمه واحده، عندك نقل الاموال، خدمات المسانده للبنوك، وخدمه مركز النقد، وخدمه مركز تدريب والاستشارات الامنيه. فمركز التدريب هو عباره عن خدمه امنيه ياخذ عليها ترخيص من عندنا. مهم. شركه امنيه يعني ترغب انها تفتح مركز تدريب مهم. معتمد لدينا الوزاره الداخليه يعني. مهم. يدرب فيه رجال الامن، ومن ثم اختبارهم يكون لدينا احنا في اداره امن المنشات قبل الحصول على ترخيص النسب. تمام. انہوں نے بتایا کہ ان کے، میرا سوال یہ تھا کہ جو ٹریننگ دی جاتی ہے جتنے بھی لوگ ہیں جو لوگ کام کرتے ہیں سیکیورٹی گارڈز کی حیثیت سے یا سیکیورٹی پرسنل کی حیثیت سے، تو ان کی جو ٹریننگ وغیرہ ہوتی ہے تو کیا آپ یہ ٹریننگ دیتے ہیں یا جو کمپنیاں ہیں پرائیویٹ وہ دیتی ہیں ٹریننگ اور آپ ان کی نگرانی کرتے ہیں؟ تو انہوں نے کہا کہ جی ہاں، جو ٹریننگ ہے وہ تو پرائیویٹ کمپنیز جن کے پاس اس کا لائسنس ہوتا ہے وہ دیتی ہیں، البتہ ہماری بہرحال نگرانی رہتی ہے اور ہم 6 مختلف قسم کی جو سیکیورٹی ایکٹیویٹیز ہیں وہ ہم دیکھتے ہیں. ان میں سے ایک تو وہ ہے جیسے مالز وغیرہ میں آپ دیکھتے ہیں جو وہاں پہ جو سیکیورٹی کے افراد ہوتے ہیں ان کو ان کے متعلق جتنی بھی چیزیں ہیں ان کو یہ دیکھتے ہیں. یا ایک آپ نے دیکھا ہوگا کہ جو اے ٹی ایم جب خالی ہو جاتے ہیں تو لوگ وہاں پر آتے ہیں، کچھ بڑے ماشاءاللہ تگڑے قسم کے پیسے لے کر کے آتے ہیں اور وہاں پیسے ڈال کر کے جاتے ہیں. تو یہ جو لوگ ہوتے ہیں ان کی ٹریننگ اور ان کی جو لائسنسنگ وغیرہ وہ سب ان کے ذمہ ہیں. اور اس کے علاوہ یہ ہے کہ اگر کوئی ٹریننگ کی اس فیلڈ میں ٹریننگ کی کا سینٹر کھولنا چاہتا ہے اور مشورے لینا چاہتے ہیں تو یہ تمام بھی انہی کے انڈر آتے ہیں، انہی کی چیزیں ہوتی ہیں. سؤال أخير سيادة النقيب بالنسبة للتقديم، يعني هل الحضور الشخصي ضروري ولا ممكن الخدمات موجودة يعني عبر الموقع الإلكتروني أو أونلاين أو متراش؟ لا في ممكن هذا في عندك ناس اللي هو خدمات موحده للشركات عامه يعني اي شركه تجاريه ممكن يقدم عليه. في لنا فرع بعد ايام موجود في التوصيل، يا اما الشخص ياخذ بنفسه او عن طريق الاونلاين يقدم طلب. فالخيار متروك للشخص اللي راغب يفتح المجال هذا. حلو. يجي شخصيا كان يبي عنده اسئله معينه، استفسارات قانونيه او غيرها، حاضر في اي وقت. اذا كان بيكتفي وبيقدم عن طريق الايميل النت يعني شيء راجع. تمام. میرا سوال یہ تھا کہ کیا آنا پڑے گا آپ کے ہاں آ کر کے ریکویسٹ کوئی بھی اپلیکیشن کرنی ہے ڈالنی ہے اس کے لیے، یا کہ آن لائن بھی ہے؟ تو ان کا دونوں چیزیں ہیں، شخصی طور پر بھی آ کر کے دے سکتے ہیں. اس کے علاوہ جو یونیفائڈ سروسز سینٹرز ہیں وہاں پر بھی، اور بعض سروسز آن لائن بھی موجود ہیں. تو جیسے آپ چاہیں اور جس قسم کی آپ کو چاہیے، جس قسم کی آپ کو ہماری مدد چاہیے تو یا جس قسم کی سروس چاہیے تو اس کے حساب سے یہ چیز طے ہوگی. برجع إليك سيادة النقيب بس عشان نتكلم عن أهمية تعاون الجمهور في الأماكن العامة، لكن قبل ذلك أنا أوجه السؤال الأخير لسيادة الملازم عبد الهادي غالب الناصر الدوسري. سيادة الملازم عبد الهادي، فيما يتعلق بالندوات الدينية هل أيضا تحتاج إلى تصريح منكم؟ يعني مثلا في المسجد واحد يعني يتكلم عن الدين وكذا، هل يحتاج إلى تصريح؟ طبعا حتى المحاضرات الدينية وحتى المناسبات الشعرية أو اللي بيكون فيها حتى الجمهور، طبعا ما شاء الله إخوان عندنا من متحدثين بالأردو نعم دائما يسوون فعاليات شعرية. نعم. حتى هذه الفعاليات الشعرية لازم يكون عن طريق وزارة الثقافة. أما الفعاليات أو المناسبات الدينية إذا مثلا يكون فيها أحد يتكلم عن أي أمر ديني لازم يأخذ تصريح طبعا من وزارة الأوقاف، وبعد ذلك طبعا مراجعتنا في إدارة أمن المنشآت. تمام. أزيد توضيح أخوي عبيد بخصوص تفضل. حفلات الزواج وحفلات عيد الميلاد. نعم. طبعا هذه احنا نتكلم عن التراخيص اللي بتكون، الفعاليات اللي بتكون
يكون في الفنادق او القاعات المعتمده من الدوله. نعم. لازم ياخذ عليها ترخيص. اما اللي طبعا بيسوي حفل زواجه في البيت او عيد الميلاد في البيت طبعا هذه ما عليها ترخيص، ولكن اكيد لازم الواحد يراعي طبعا الجيران والشارع بعدم الازعاج بالاغاني، خاصه اذا كان في مكبرات صوت. واضح سیادة الملازم. میرا جو ان سے سوال تھا لیفٹیننٹ عبدالہادی غالب دوسری سے وہ یہ تھا کہ بھائی کوئی دینی لیکچر دینا چاہ رہا ہے، مسجد میں بندہ لوگوں کو اللہ رسول کی باتیں بتا رہا ہے، تو کیا اس طرح کا کوئی پروگرام کرنے کے لیے بھی آپ کی اجازت چاہیے؟ تو اس کے جواب میں انہوں نے کہا کہ جی ہاں بالکل، چاہے وہ کوئی مشاعرہ ہو، شعر وغیرہ کی جو تقریب ہوتی ہے اور مشاعرہ ہوتا ہے، اور ہوتے ہیں یہاں پہ قطر میں بڑے بڑے مشاعرے ہوتے ہیں، اس کی طرف انہوں نے اشارہ کیا، یا یہ کہ دینی لیکچرز ہوں، دینی پروگرامز ہوں. اگر کوئی ثقافتی تقریب ہے جیسے کہ مشاعرہ ہے تو اس کے لیے پہلے اجازت نامہ لینا ہوگا کلچر منسٹری سے. اگر کوئی دینی پروگرام ہے تو اس کے لیے پہلے اجازت لینی ہوگی وزارت اوقاف سے، اور اس کے بعد پھر ان کا ادارہ جو وزارت داخلہ کا ادارہ ہے پبلک سیکیورٹی ڈپارٹمنٹ، یہ اس کو پھر اپروو کرے گا جگہ دیکھ کر کے کتنے لوگوں کی اجازت ہے، کتنے وہاں پہ گارڈ چاہیے وغیرہ وغیرہ. ایک چیز اور انہوں نے واضح کی کہ جو شادی یا برتھ ڈے وغیرہ کی یا اس قسم کی جو تقریبات ہیں، اگر وہ ہوٹلز میں ہیں یا جو کچھ جو ہالز ہوتے ہیں، کمیونٹی ہالز ہیں جہاں پر اس طرح کے ایونٹس ہوتی ہیں، تو اس صورت میں آپ کو اس کی پرمیشن کی ضرورت ہوگی. اگر آپ گھر میں ہی یہ اس طرح کی تقریبات منعقد کر رہے ہیں تو پھر آپ اپنے آس پڑوس کا اور سڑک کا خیال رکھیں، اور خاص طور پر اگر وہاں پہ آپ مائک کا اور اسپیکرز کا استعمال کریں تو دوسروں کو تنگ نہ کریں، ورنہ یہ ہے کہ ان کو پریشانی ہوگی. هنا سيادة الملازم عبد الهادي غالب ناصر الدوسري، يعني كملت معك النقاط، وإن شاء الله نشوفك في اللقاءات القريبة القادمة، وإن شاء الله بتنور استوديوهاتنا إن شاء الله. الله يعطيك العافيه اخوي عبيد. طبعا بس كلمه اخيره، اول شيء نشكركم ونشكر النقيب حسن، ونتمنى طبعا من الجمهور، واكيد اخوي حسن بيتكلم عن هذا الموضوع. نعم ان شاء الله. الالتزام طبعا بالتعليمات من اداره الازمات والتباعد الاجتماعي والنظافه الشخصيه، وان شاء الله في القريب العاجل ان شاء الله نلقى باذن الله من هذا المرض، وان شاء الله تكونون بخير دائما باذن الله باذن الله. شكرا جزيلا سياده الملازم، انت يعني وش اقول لك، استحملتني كل هذا الوقت ويعني قدمت المعلومات المفيده. شكرا جزيلا لك. شكرا لكم. يا مرحبا، مع السلامه سياده الملازم. مع السلامه. تو یہ ہمارے جو مہمان تھے ایک، وہ اب ہم سے رخصت ہو گئے. جاتے جاتے انہوں نے یہ پیغام دیا کہ انشاءاللہ جلد ہی زندگی واپس لوٹ آئے گی اپنی پٹری پر، اور جو کرائسس مینجمنٹ کمیٹی کی جانب سے اور وزارت صحت کی جانب سے جو ہدایات جاری کی گئی ہیں ان کی آپ پابندی کیجیے، سوشل ڈسٹینسنگ کا خیال رکھیے، جنرل ہائیجین کا خیال رکھیے، اور انشاءاللہ بہت جلد صورتحال بہتر ہو جائے گی. ہم شکریہ ادا کرتے ہیں لیفٹیننٹ عبدالہادی دوسری کا کہ انہوں نے اپنا وقت دیا اور ہم سے بات چیت کی. ہمارے ساتھ کیپٹن حسن موجود ہیں، اور ان سے ہم ایک آخری سوال ان سے بھی کرنا چاہیں گے، اور وہ یہ ہے کہ یہ جو ہم کہتے ہیں کہ تعاون کریں اور کوآپریٹ کریں پولیس والوں کے ساتھ اور سیکیورٹی والوں کے ساتھ، تو آخر ان کی کیا اہمیت ہے؟ سؤال أخير أوجه لك سيادة النقيب حسن راشد الربيعي، ما هي أهمية تعاون الجمهور وما هو مرادكم من التعاون؟ يعني شنو تعاون الجمهور مع الشرطة وأفراد الأمن؟ والله هو التعاون مطلوب. يعني اولا الشركات الامنيه الخاصه والامن، يعني والامن العام والامن الخاص، الامن الخاص يعتبر الصف الثاني للامن العام. يعني احنا نقول عليه هو مستند للامن العام في تامين جميع مناسبات، سواء كانت مناسبات دينيه او مناسبات ثقافيه او رياضيه او الى اخره. طبعا بتخفف الاعباء شويه على قوه الشرطه في تامين المناسبات المختلفه. اهميه التزام الناس بالتعليمات هذه اولا لمصلحتهم رقم واحد. هم وجود الامن الخاص في الاماكن العامه، الامن الخاص يعني هو موجود لهم هم، يعني في تنظيم دخول خروج مثلا الناس من والى المنشات، سواء كانت منشات تجاريه او ملاعب او منتزهات الى اخره. طبعا رجل الامن الخاص ماخذ تدريب كافي ولازم يكفيه حق اداء مهمه من ضمنها، يعني اذا صار حادث لا قدر الله حادث حريق، هو عنده مثلا التدريب اللازم كيف يتصرف اذا صار حريق، واذا صار في اصابه معينه عنده طبعا ايش الاجراءات اللي يتخذها لين وصول فرق الانقاذ او فرق طبيه للمكان.
لا قدر الله اذا كان في مثلا تدافع او ازدحام شديد او كذا، برضو من مهمه رجل الامن الخاص انه يساعد في حل هذه الازمه. طبعا تعاون الناس مع الامن الفرد الامن الخاص مهم. اول شيء له يعني يفيده يعني اي صح، مصلحة. اول شيء يلجأ له هو المستجيب الاول للحادثه، ومن خلاله الامن العام او الشرطه بيجيها الخبر، يعني هو بيستلم الخبر او بيشوف الحادث بيتصرف اولي الوصول للجهه المختصه اللي بتتابع بعدين الحادثه. تمام. मेरा उनसे सवाल ये था कि ये जो आप हमेशा कहते हैं, सभी लोग कहते हैं कि जी पुलिस वालों के साथ कोऑपरेट करें, और जो सिक्योरिटी गार्ड्स होते हैं कहीं पर भी कि आप उनके साथ कोऑपरेट करें, तो आखिर चाहते क्या हैं आप? इस कोऑपरेशन का मतलब क्या है, इसकी अहमियत क्या है? तो उन्होंने कहा कि चाहे प्राइवेट सिक्योरिटी हो और चाहे जनरल सिक्योरिटी हो यानी कि पुलिस हो, दोनों सूरतों में ये जो ताउन है हमारा उनके साथ, ये खुद हमारे फ़ायदे के लिए है, क्योंकि उसका नुकसान या फ़ायदा दोनों ही हमें होगा। और जो प्राइवेट सिक्योरिटी गार्ड्स हैं ये अपनी जो जिम्मेदारियां अदा करते हैं उसके लिए बाकायदा इनको ट्रेनिंग दी जाती है, और इनके ज़रिए से पुलिस पर बोझ कम हो जाता है। तो जब हम इनके साथ ताउन करते हैं तो गोया हम अपने साथ ताउन कर रहे होते हैं, इनकी बात हम मानते हैं, तो गोया कि वो हमारे मफाद में, हमारे फ़ायदे में होती है। चाहे ये किसी कमर्शियल कम्प्लेक्स में आपको नज़र आए, चाहे पार्क्स में नज़र आए, चाहे बीच पे नज़र आए, जहाँ पर भी ये कोई सिक्योरिटी वाला नज़र आता है तो हमारा फ़र्ज़ है कि हम उसकी बात मानें, क्योंकि वो जो भी कह रहा है वो उसकी ट्रेनिंग के मुताबिक है और उसको इस बारे में वो हिदायत दी गई हैं जो कि वो हम तक पहुंचा रहा है। और खुदा न खास्ता अगर कहीं पर आग लग जाती है या कहीं पर कोई किसी किस्म का हादसा पेश आ जाता है, कहीं पर भगदड़ मच जाती है, कुछ भी हो जाता है, तो उसके पास हर चीज़ को टैकल करने की ट्रेनिंग मौजूद है। तो अगर हम उसकी बात नहीं मानेंगे तो नुकसान होगा। लिहाजा हमारे लिए खुद हमारे फ़ायदे के लिए ये बात है कि हम सिक्योरिटी पर्सनल की बात माने, गार्ड्स की बात माने, पुलिस वालों की बात माने, क्योंकि सबसे पहले हमारी मदद को यही लोग पहुंचते हैं और उसके बाद जो मुताल्लिक़ा इदारा होगा पुलिस का या सिविल डिफेंस का या दूसरा, वो वहाँ पर पहुँचेंगे। लिहाजा बहुत ज़रूरी है कि हम इनकी बातें मान करके चलें, और ये सब हम जानते हैं। अखीरन सियादत नक़ीब हसन राशिद الربيعي النصائح للسادة المستمعين. والله اولا اتمنى لهم يعني السلامه دائما. نطلب منهم ان زياده في الوعي ينشرونه، حتى الاسره تنشر يعني التعامل مع افرادها سواء كانوا صغار او كبار، يعلمون اطفالهم بدايه ايش هو فرد الامن وايش وظيفته، انه هو متمثله شبيهه بخدمه رجل الشرطه. نعم. فهو موجود لحمايته او مساعدته اذا طلب هو المساعده. بس هذا احنا نبي منهم التعاون. تمام. من مبدا او من قاعده الامن نصرة الجميع. تمام. في نهاية هذا اللقاء لا يسعني لا نتقدم بالشكر الجزيل لسيادة النقيب حسن راشد الربيعي من إدارة من الهيئات والمنشآت بوزارة الداخلية القطرية. شكرا سيادة النقيب على وجودك معنا طيلة هذا الوقت، وإن شاء الله نشوفك عما قريب يوم إن شاء الله تجي وتشرفنا في الاستوديوهات إن شاء الله. أشكرك أخوي عبيد، وثاني مرة وأوجه شكر ثاني مرة للقناة الكريمة ومتابعينك الكرام من المقيمين في دولة قطر. يا مرحبا بك سيادة النقيب، شكرا جزيلا، مع السلامة. مع السلامة. یہ تھے ہمارے جو دوسرے مہمان جن کو آپ نے سنا، کیپٹن حسن راشد الربیعی، جو کہ جاتے جاتے یہ کہہ رہے تھے کہ میں چاہتا ہوں کہ اللہ تعالیٰ آپ سب کو سلامت رکھے، محفوظ رکھے، اور میں یہ چاہوں گا کہ اویئرنیس کو عام کریں، معلومات کو عام کریں، اپنے بچوں کو بھی بتائیں اور بڑوں کو بھی، اور خود بھی دھیان رکھیں کہ یہ جو سیکیورٹی والے لوگ ہیں، یہ جو گارڈز ہیں، یہ بالکل پولیس والوں کی طرح ہیں، یہ آپ کی بھلائی کے لیے موجود ہیں، ان کی عزت کریں اور ان کے ساتھ تعاون کریں، ان کی بات مانیں، اور تاکہ ہم سب محفوظ رہیں اور کسی کو کوئی پریشانی نہ ہو۔ تو یہاں پر وہ لوگ جو ہمیں فیس بک لائیو پہ دیکھ رہے تھے ان سے میں اب اجازت چاہوں گا، لیکن ہم FM 107 پر آپ کے ساتھ رہیں گے۔ ابھی ہمارے ساتھ ایک اور آفیسر تھوڑی دیر میں جڑیں گے انشاءاللہ، اور ان سے ہم بات کریں گے سیکیورٹی سسٹمز کے بارے میں، اور بہت اہم معلومات وہ بھی ہمیں انشاءاللہ دیں گے۔ لیکن اس سے پہلے فیس بک پر دیکھنے والوں سے اجازت، اور انشاءاللہ جو لوگ ہمیں سن رہے ہیں، اور سب سے میں کہوں گا کہ FM 107 کو جوائن کیجئے، سنیے، اور جو ہمارے اگلے مہمان ہیں ان سے تھوڑی دیر میں آپ کی ملاقات کرواتے ہیں۔